عالملر اودوندا یانان خانیم. ای سینه‌سینده یاراسی باغلانمایان خانیم. گل باشیمین یاراسینی سن باغلا فاطمه. سس قوش غزالی زینب. آغلا فاطمه. ای سون نفسده اوخشاما دائم دئین خانیم. مظلوم اؤلنم او. نوحه دئنن خانیم. وای، وای، وای. جسمیمدیر کی بو گون ساری گول چک سولوب منیم. زهرا، روحو اگر نه چوخلو زاماندیر اؤلوب منیم. باخ، باخ، جانیم سنینله گئتدی، سن ائودن گئدن گئجه. اؤلدو علی، اؤلدو علی، جنازه‌وی غسل ائیله‌ین گئجه. یاندی وای الله. آغام، آغام. جان. مؤهنه چوخ ایله قلبیم چوخداندی اؤلموشم. من بارها مدینه‌ده دردیندن اؤلموشم. کالبا محرمین ده روحو یاد اولسون، ثوابینا دئییرم تمام اؤلنلر، مخصوصاً کالبا محرمین روحونا، یئری بوشدور. دئدی: زهرا، بیر یول عم‌اوغلون اؤلدو، قاپین اوتلانان زامان. روضه اهلی بیلدیلر. یعنی قاپی دالیندا قبیر قونسونان زامان. مین یول علی ده اؤلدو، دیریلدی همان گئجه. زهرا، بیر یول دا اؤلدو، جسمیوی قبره قویان گئجه. آی الله. یانارام ای، یانارام ای. منیم روضه‌م بوندان بو یانادیر. سنی زهرا، چوخلو مریضلر التماس دعا ائله‌ییبلر. دونن اوستلرین سانی خانیمین بالالاری یانا-یانا، آغلایا-آغلایا التماس دعا ائله‌ییبلر. الله هئچ ائوده ننه‌نی مریض ائله‌مه‌سین، بالالار ائله پوزولارلار. سنی زهرا، تمام مریضلره دعا ائله‌یین، عزیز گئجه‌دیر. منیم روضه‌م بوندان بو یانادیر. مولا ائوینده محشر او گون اولدو برملا. باخدی بلالی زینبه، سسلندی جان بالا. امیرالمؤمنین گؤردو الله خانیم زینب ایله‌شیب ائله یانا-یانا آغلاییر. قیزیم آغلاما، نازیم آغلاما. باخدی بلالی زینبه، سسلندی جان بالا. سن ایندیدن قیزیم بو قدر سینه‌ده آغلاما. زینب، قاباقدا غملی گونون چوخدور. آغلاما، عشقین بهاری صبرینه دلداده اول قیزیم. انواع درد و محنته آماده اول قیزیم. گؤزومون یاشینا قوربان اولوم، عجایبدیر. بیر یاره وار باشیمدا باخاندا دؤزنمیزه. باخ، عباسیمین سرشکی آخاندا دؤزنمیزه. کرب و بلا چؤلونده باتان وقتده ماتمه، دوشسه خدا نکرده یولون نهر علقمه، دوشسه گؤزون سولان یوزه نئیلرسن آی بالا، آی بالا، باخ سؤنگر اوخ دَیَن گؤزه نئیلرسن؟ آغلاما بالا. آغلاما بالا، آغلاما بالا. آی ابوالفضل آغاما دئمه‌لی دردی اولار. باخ سؤنگر اوخ دَیَن گؤزه نئیلرسن آی بالا. هه. دوشسه گؤزون او قان یاشا نئیلرسن آی بالا؟ زینب، باخ سون عمودنم باشا نئیلرسن آی بالا؟ زینب، قول بوینووا سالاندا ابوالفضلیم آغلیزا، حیدر اؤپن قولوندان اؤپوب. سینه داغیمیزدان. الله، ابوالفضل، ابوالفضل. زینب ابوالفضلین قولون سالاندا بوینووا ائله یانا-یانا آغلاییرسان. حیدر اؤپن قولوندان اؤپوب سینه داغین. زینب، دوشسه گؤزون سینان خولا نئیلر؟ آی بالا، زینب، باخ سول قلم اولان قولا نئیلر؟ آی بالا، آغلاما بالا. جان. ایندی آماده اولون، شعله‌ی غمدن آلیر. آغام عباسین او قانلی اتگیندن یاپیشار. سو سؤزو قالسین هله، اوخلو گؤزوندن دانیشاق. حرمله رشته‌ی امیدینی کسدی آغامین. اوخ گؤزه دیدی ولی، دیزلری ازدی آغامین. آی ابوالفضل، آی ابوالفضل. اوخشا، اوخشامالی گئجه. آغام، آغام، ای آغام. سالدی بیر هاله. سن زهرا روضه‌یه باخ. سالدی بیر هاله او اوچ شعبه‌لی اوخ سقا. نه قدر سعی ائله‌دی، گؤردو دایانمیر قانی. دوشدو بو فیکره، گؤزوندن چیخادا پیغانی. ساده بیر ایش دئییل، اما بو ایش آسان دوزولا. گؤزدن اوخ چکمه‌یه لازیمدیر کی، ال ظالم اولا. آی آغا، آی آغا. هه. شو بندیم قالدی. گؤردو مقدور اولا بیلمز بو عمل سقایا. داریخیب قلبی توسل ائله‌دی زهرایا. من بؤیوکلردن اؤیرنمیشم، انسانین یامان گونو اولا، اوغول اولا، قیز اولا، امام اولا، آغ‌ساققال کیشی اولا، اوشاق اولا. گؤررسن او یامان گونونده ائله یانا-یانا دئیر: «آی ننه، ننه، گل باشیوا دولانیم ننه.» یا الله. داریخیب قلبی توسل ائله‌دی زهرایا. ننه، گل باشیوا دولانیم ننه. ناگهان اوندا گؤروندو گؤزونه بیر سایه. آخ، نئجه سایه، کی تیره‌ی غمی آفاقا ساچیر. باخ، بیر اوجا بویلو خانیمدیر، الی پهلوده قاچیر. باخ، سس دئییر: «قورخما اوغول، مندن اؤوم، آچ گؤزونو بالا. بالا، اؤزگه‌سی دئییلم بالا، گل قوجاغیما ابوالفضل.» سس دئییر: «قورخما اوغول، مندن اؤوم، آچ گؤزونو. حالیوی پوزما، اگرچه بورویوب قان یوزووو. آی بالا، سنی زینب باشیوی قوزا، ایچیرمه اؤزووو، ابوالفضل. سعی ائله باغ محبتده گول صبره کسن. آی بالا، من دعا ائله‌یه‌رم تا آخیرا حجه گله‌سن. آی بالا، آی بالا، آی بالا. لای لای بالا، ای.»